گوشاں، گوشاں ما ہما ٹائم یک اخباری ہلال پاکستان ما لکھے۔ تو بدر کلیم منا گو تو لکھگے، تو صحیح ہے، شریں چیزے، بلے تو اے چیز ما، اے من انٹرسٹ نہیں۔ اے کتاب آوان اشاوان ڈاکٹر نبی بخش بلوچ، مردمن توکا بھی اتکیں۔ وہ تو برا ما کتاب بدا، کتابی صورت توکا اتک۔ آئی توکا بدا خط لکھے، رضا علی عابدی کہ باز شریں کارے، پر بی بی سی یک تبصرہ بھی کو۔ ہاں، تاریخ سرا۔ تاریخ، تقریباً تاریخ در منی دو اساں سفرنامہ یا، یک کالاش کافرن جو دیس، اور دومی ہستیں برف جو دوزخ۔ پر ہستاں آئی توکا بیسیکلی تاریخ ہیں، ہستیں سفرنامہ ہیں۔ بلے ما دومی، ما 2013 یا بھمبورا چے اے ما شروع کو۔ مسئلہ ایشا کہ بعض مختلفیں روٹ مردماں یک دو کسا لکھتا بیتا کہ منگو پیر پلانا بھٹائی ارا ما آئی شاعری فوکس کو کہ شاہ عبداللطیف بھٹائی ہے۔ اگر ما رسالہ بچاریں تو آئی جو سہ حصہ ایک حصہ سریں۔ پنچ سر جو ہستاں۔ چیز کہ میں مطلب شاعری، کلاسیکل شاعری انچو کہ تو نام گپت کہ بالکل پنو اودا شتا، مطلب رستا و آ شپا کہ وپتا یہ وتی اشتراں کہ استیں ہما وشبوئی وارتا و آنی دپ کہ استیں بستگاں، تو پدا کہ استیں شپائی دپ پچ کتگاں کہ آ وشیں بو بکناں۔ اور سسی بابت یہ گوشاں کہ سسی کہ استیں یک ہندو یہ کہ استیں چک بھی۔ اے کسانی توکا ہم شما پٹ پول کتا؟ ہاں، بالکل، بالکل۔ اے سسی حوالو تو پنجاب برو، ایک ستر سجے پنجاب والا بتی تمونا لکھتا کسا پنجاب ہے۔ History maker Balochi. دروت و درہبات شرپد چاروک گوشداروکاں، من اسحاق خاموش، ہر ہند و جاگہ نشتے وش و دراہ سلامت باتے، امروز بہاراں باتے، غم و گڑتی مگنداتے۔ مرچی یک انچیں واجہ گوں ما ہمنیاد و ہمترانیں کہ ہا یک جوانیں کسے نبشتہ کارے، بلے گیشتر سندھی ءَ نبشتہ کنت۔ تو سندھی ءِ مطلب اولی سرپ ءِ نبشتہ کارانی تہا تاریخ ءِ حوالہ، ہسٹری ءِ حوالہ ءَ اے واجہ ہواریں۔ مرچی گوں ما ہمنیادیں واجہ گل حسن کلمتی۔ واجہ ما ترا وش اتک کنیں۔ مہربانی۔ دیوان ءِ واسطہ۔ کلمتی صاحب، شما کہ استیں بازیں کتابے نبشتہ کتا، چونکہ تو وت کلمتی ئے، بلوچی ئے، بلے تو گیشتر سندھی ءَ کہ استیں چے کتا۔ آیا ایشی ءِ سوب ہمیش کہ شما بندات ءَ سندھی ونتا اسکول ءَ؟ ہاں، بالکل۔ مئے مسئلہ ایش انت کہ ما ہر جاگہ نشتیں گڈا با، مئے کش گورا پرائمری اسکول درست سندھی بیتگاں۔ مئے کماشاں بھی سندھی ونتا اور مچی تک بھی بلوچی اداں وانگ نہ بیگ انت۔ تو مئے گوما مسئلہ اے بیتگ کہ لوگا بلوچی، پدا ڈنا در کئیں، اسکول ءَ کئیں مارا سندھی، اور میٹرک کنگا شہر ءَ شتیں، پدا مئے واسطہ اردو ہوں کپتا، یونیورسٹی شتیں مئے واسطہ انگریزی ہوں کپتا۔ تو اے سجیں چیزاں ما ڈسٹرب ضرور بیتگیں زبان ءِ معاملہ ءَ کہ بنیادی مئے زبان وتی مادری زبان مرچی روشاں بلوچی ہیں۔ تو اے مسئلہ تو بیتگا مئے واسطہ، بلے لیکن مجبوری تو مردم دار اے مجبوری چے، یک مجبوری اے کہ مارا لوگا درتکیں سندھی مئے واسطہ، شہر ءَ کئیں مئے گوں اردو گوں مئے واسطہ، یونیورسٹی ءَ رے پدا انگریزی گوں مئے واسطہ۔ تو اے سجیں چیزاں چہ مردم ڈسٹرب ضرور بیتا کہ ہما نمونہ کہ ہر تعلیم ءَ مردم حاصل کن، آ حاصل کت نہ کن۔ چیا کہ تئی وتی مادری زبان ءَ ہچ پیمیں چے سہولت نہ بیتا۔ اگر چلو سندھی ہستیں تو ما شہر ءَ ریں، اودا ما سندھی نے، کالجاں سندھی نے، یونیورسٹی ءَ سندھی نے، تو اے سجیں مسئلہ بیتگ مئے گوما۔ اچھا، دگہ یک چیزے ما چاریں کہ تو کہ استیں تاریخ، ہسٹری، مطلب گچین کتا، وہدے کہ ما چاریں کہ اے باز ہارڈیں سبجیکٹے و یک بلوچے واسطہ کہ آ، مطلب، اے تو چون گچین کتا، کسے مطلب سکین بوتا، دلبڈی بوتا کہ تو آ اے نیمگا اتکے پٹ و پول نیمگا یا اگاں نا؟ دگہ سوال۔ خبر ایشی ما کراچی یونیورسٹی ءَ چہ ماس کام، ہما ٹائم، مئے ٹائم ءَ جرنلزم ایشی نام بیتا۔ ماس کام ءَ جل مئے واسطہ اخباران گوما نوکری توکا اتکیں بھی ایز اے پبلک ریلیشن تو لکھگ ہم مئے واسطہ بیتا۔ بنیادی من جو بیتگاں ایز اے نبشتکار یا لیکھک یا رائٹر، ما فلم ءَ، منی انٹرسٹ فلم بیتا۔ ما ہمیشہ فلم سرا لکھتا، پاکستانی فلم سرا لکھتا، فلم منی انٹرسٹ بیتا۔ فلم سرا تبصرہ، چمشانک لکھتا؟ تبصرہ، فلم ءِ شوٹنگ فلمانی، اے فلم کجام سینما لگتا، اے سینما کدی بنتا، اے بیتا۔ اور اب یک ایشانی تنظیمے ہستیں سندھ توکا، سندھ ءِ ہرچی ریسرچراں، آئین یک تنظیم کلیم لاشاری، بدر ابڑو، اشتیاق انصاری۔ تو ایشانی یک تنظیم است، ایشان شمارا یاد بی کہ اٹکا چہ سندھو دریائے بھی سفر کتش۔ تو اے وتی وتی فیلڈ ءَ درو کارا بیتگاں۔ تو ایشاں گو کہ اے ملیر علاقہ یا انچیں کوہنیں آثار قدیمہ، ایشان گو تو مئے ہمراہی بکنت۔ ما مرچاں گوشیں سہولت کار۔ تو من ایشانی گوں ہور درتکاں۔ من انٹرسٹ نہ یا، ہمیں چوکنڈی قبر، رومی قبر، پلانا اے یا۔ تو چیا کہ من لکھگا تو وتی یک استاں، لیکن ما اے کجام سال ات؟ اے تو انچو سمجھ 90، 91 کہ چی میں یونیورسٹی ما کمپلیٹ کو 1983 ءَ، گڑا ما سروس ءَ اتکیں۔ تو ہمے دوران ما ہچ، ہما کالج ءِ مخزن توکا ما لکھتگ شاہ عبداللطیف بھٹائی سر منی پہلا ہما ات 1985 ءَ۔ آئی چہ رند بالکل خاموشی بیتا۔ تو ہمیشہ درتکیں تو ما بھی دیت پہ اے کو ایشرا اے گوشاں، اے گوشاں۔ ما ہما ٹائم یک اخباری ہلال پاکستان ما لکھے۔ بدر کلیم منا گو تو لکھگے، صحیح ہے، شریں چیز ہے، بلے اے چیز اے من انٹرسٹ نہیں۔ اے کتاب وان اشاں وان ڈاکٹر نبی بخش بلوچ فلانا ریسرچ کتگے تو وان تو اشاں در لکھت کنے۔ ما اے نیمگا انچو من دھکا ہمیشاں دات، اے نیمگا آئے گئے۔ منی انچو سمجھ کہ استاد بیاں، کلیم لاشاری ہیں، بدر ابڑو ہیں، اشتیاق انصاری ہیں، ایشاں منی اے حوصلہ افزائی کو تو لکھت کنے، تو لکھت اولی کنے۔ کار کہ تو دست جت گڑا تئی کجام کار ات؟ ہاں، تئی واسطہ تو یک چیلنج یے گڑا زور۔ اب اولی کار ایشا کہ شمارا یاد بھی کہ بی بی سی ءَ رضا علی عابدی یک پروگرام ہے شیر دریا۔ شیر دریا، جی۔ تو من انٹرسٹ باز ہسٹری ءَ چہ آستے آستے انٹر بھی شیر دریا باز، باز کجا چہ درکے دریا، کجام میتگ ما ایشی را ریکارڈ کو۔ ریکارڈ کو، ایر کنان کو رجسٹر، پدا آئی ءَ را من اردو توکا، سندھی توکا ٹرانسلیٹ کو، لکھان وتی کو ایر کو۔ تو برسات اخبار ءَ درتکا، یوسف شاہین ءَ شمارا یاد بھی، سندھی باز مزنیں اخباری ءَ۔ آئی ایڈیٹر است بدر ابڑو۔ تو انچو نشتگ تے آئی گو یار سندھو دریا سرا اے ما کار کنی، مگو یار اے رضا علی عابدی پروگرام سجے ما ریکارڈ کتا۔ آئی گو اے شریں چیز ہے۔ مگو اے ملکیت تو آئی ہے، بی بی سی ہے۔ تو ایشاں ہما ٹائم وتی اخبار طرف ءَ چہ بی بی سی ءَ لیٹر لکھے کہ ما ایشی ءَ را سندھی توکا فلاں مردم ایشی ءَ را ٹرانسلیٹ کنگے، ما وتی اخبار تو دیں پرمیشن، آیاں ہما ٹائم پرمیشن دا۔ تو اے 31 ایشی قسط ہلتاں، ہمدا چہ پدا اے سجیں ما انچو سم بوسٹ اپ کو، مردمان توکا بھی اتکیں۔ وہ تو برا ما کتاب پدا کتابی صورت توکا اتک۔ آئی توکا پدا خط لکھے رضا علی عابدی کہ باز شریں کارے، پر بی بی سی یک تبصرہ بھی کو اے کتاب سرا۔ تو اے نمونہ ما بالکل ما اے رستہ نیمگا ما اتکیں۔ تنی وہدی گل حسن صاحب تئی چنچو کتاب؟ 13 کتاب نا۔ ہمیں تاریخ سرا۔ تاریخ، تقریباً تاریخ در منی دو اساں سفرنامہ یا، یک کالاش کافرن جو دیس اور دومی ہستیں برف جو دوزخ۔ پر ہستاں آئی توکا بیسیکلی تاریخ ہیں، ہستیں سفرنامہ ہیں، بلے ما دومی، ما نوکیں یک چیزے کو کہ ریسرچ باز مشکلیں سبجیکٹ ہے، مردم وانا نہ، شعر باز کم، دو چار پیج رند یار ایشی یک پاسو بکاں۔ تو ما شعر چون کو ما کمیں شعر دگہ نمونہ بکنیں کہ ما ریسرچ یک طریقہ ہے، ایشاں اڈاپٹ کتا پی ایچ ڈی کہ اے نمونہ کنگ لوٹی، اے نمونہ ما درو یک پاسو کتاں۔ من تو گوشے کہ من روگیاں وتی یک لسبیلہ یا بالاکوٹ رومی ہے، مزنیں چوکنڈی طرز قبراں، ٹھیک ہے۔ نی ما ادا یہ درائے گئے، ما شعر ہما نمونہ سفر ادا شتے، اے دوست ملے، مر اے جاگہ ملے، اے نمونہ کنانا کو، ہما نمونہ کو پدا وتی ہبر چی کنگے آ بھی ما دات۔ تو مردمان ایک انٹرسٹ بھی یار، اے نمونہ تئی ہبر بھی بھی اور مردمان بھی انٹرسٹ بھی۔ تو آئی چرند میں مزن رائٹراں، اشتیاق انصاری، بدر، یا دگر آیاں باز جاگہ اے کو کہ اے نوکیں یک گل حسن ءِ ریسرچ توکا کہ مردمانی انٹرسٹ واسطہ آیاں بھی پدا اے طریقہ کو، اے طریقہ توکا ما وتی ہبرا بھی کنیں، ما ڈائریکٹ ریسرچ ہبرا کنیں، ڈائریکٹ مجھے چوکنڈی چوشیں، اے چوشیں، پلانا پلانا، ما انٹرسٹ مردم ملے، یک یک لطیفہ بیت، ہبرے بیت، آ درستیں چیز کو وتی ہبر بھی کو۔ منی تقریباً ریسرچ تو وانے بالکل ترا ہمیں نمونہ ملنا۔ انو ما اشکتا کہ تو دگہ یک باز پرارزشتیں و اہمیں کارے کہ استیں دستا گپتا، چونکہ رومانوی کرداراں سسی و پنو۔ جی۔ اور ما اشکتا کہ تو سسی ہے کہ ہمیں روٹ ہیں کہ ایشی سرا شما کارے کنے، ایشی بابت میں وانوکاں، میں چاروکاں، اے بابت چیزے بگوشے کہ ایشی ءَ سندھ ٹی وی نوک نوک اتکگا تو ما ایشان یک آئیڈیا دات، بابو شما وتی کیمرہ مین چیئے بدے تک ہم اے روٹ سرا ما کار کنیں، من کار کنگ چاہے نا، بلے آیاں کم انٹرسٹ پیش نہ داشت، گڑا ما اے سبجیکٹ یل دا۔ گڑا سائیں پالاری ءَ یک سیمینارے بیت بمبورا، تو آیاں بمبورا ایشانی ہمے مزنیں ڈیمانڈ ہمشہ کہ ایشی سرا کسے کار بکن۔ تو تو سائیں پالاری، ڈاکٹر رحمان گل پالاری منی گورا یار دوئیں ایشی سرا کار مو است، باز مشکل ایں۔ تو کنی شروع بیں۔ گڑا ما 2013 ءَ بھمبورا چے اے ما شروع کو۔ مسئلہ ایشا کہ باز مختلفیں روٹ مردماں یک دو کسا لکھتا بیتا کہ منگو پیر پنانا، بلے ما کوانیں نقشہ زرت اور دومی شاہ عبداللطیف بھٹائی ارا ما آئی شاعری فوکس کو کہ شاہ عبداللطیف بھٹائی اگر ما رسالہ بچاریں تو آئی جو سہ حصہ ایک حصہ سریں۔ پنچ سر جو استاں، آ وتی زیادہ سسی پنو ءِ قصہ ءِ سرا اِناں۔ اور لطیف ءِ بھی اے انٹرسٹ ایشی سرا باز زیادہ بیتا دگہ قصہ چے۔ اور دومی ایشی ہبر ایش کہ اے قصہ ءِ بارگیں بازیں ابہام گوشاں ہما باز بیتگاں کہ پنو بلوچے، بلوچے نئے، بیتا، مت ایں، حقیقت ایں، حقیقت نئے۔ مردماں ہما مئے استاں، ما پہلوان شاعر شما بلوچی گوشے، مئے گورا سگڑ، سگڑ کن۔ آئین مزنیں شاعری ہے، بلے آیاں اشانا رنگین بنانگ واسطہ، مردمان دلچسپی واسطہ بازیں انچیں چیز مان کتگاں کہ بالکل ایک قصہ مردمان ایک دیومالا ایک قصہ ہے لگے۔ تو ما وہ یار خالی ما روٹا کنے اشر نہیں۔ ما ہمیں دو سہ سبجیکٹ کن، یکے ایشیں کہ ایک قصہ چی ہیں، حقیقت چون ہے، ایشی ہماری طرح ہمارا ایشی ریسرچ کرنا لوٹی۔ نمبر 2، پنو کئے، آیا پنو سندھی نو ہے، قصہ سرا اِناں۔ اور لطیف ءِ بھی اے انٹرسٹ ایشی سرا باز زیادہ بیتا دگہ قصہ چے۔ اور دومی ایشی ہبر ایش کہ اے قصہ ءِ بارگیں بازیں ابہام گوشاں ہما باز بیتگاں کہ پنو بلوچے، بلوچے نئے، بیتا، مت ایں، حقیقت ایں، حقیقت نئے۔ مردماں ہما مئے استاں، ما پہلوان شاعر شما بلوچی گوشے، مئے گورا سگڑ، سگڑ کن۔ آئین مزنیں شاعری ہے، بلے آیاں اشانا رنگین بنانگ واسطہ، مردمان دلچسپی واسطہ بازیں انچیں چیز مان کتگاں کہ بالکل ایک قصہ مردمان ایک دیومالا ایک قصہ ہے لگے۔ تو ما وہ یار خالی ما روٹا کنے اشر نہیں۔ ما ہمیں دو سہ سبجیکٹ کن، یکے ایشیں کہ ایک قصہ چی ہیں، حقیقت چون ہے، ایشی ہماری طرح ہمارا ایشی ریسرچ کرنا لوٹی۔ نمبر 2، پنو کئے، آیا پنو سندھی ہے، آیا پنو جدگال ہے، آیا پنو ہوت ہے۔ ایشی ءَ را زیریں۔ سیمی سسی کئے، سسی برگیں بازیں ہبراں کہ سسی کئے۔ اے سہ چیپٹر ما ایر کتاں کہ ما ایشان سرا کار بکنیں۔ تو ما کتاب ڈاکٹر نبی بخش بلوچ ایشی سرا باز کار کتگا، ما ہرچی پہلوان شاعراں سندھیانی آ درو یکیں جاگہ آئی کت، بلے نبی بخش بلوچ ءَ وتی ہبر نہ کو۔ درستیں چیز ایر کتنت، ایشی چش گوشتا، ایشی چش گوشتا، ایشی چش۔ مزنیں مشکلے وڑ ما سمپل قصہ ایشیں کہ اے ہوت کہ دومی ہبر مارا اے چارگ لوٹی کہ ضروری ہبر ایشیں کہ کیچ ءَ ہوتانی حکومت کجام دور ءَ بیتا۔ ما مئے مردم گوشاں 11می صدی ءِ قصہ ایں، 10می صدی ءِ قصہ ایں، بلے 10می صدی ءَ 11می صدی ءَ مارا کیچ ءَ ہوت نظر نہ آئے گئے۔ ہوت مارا نظر آئے گئے وتی 1185 ءَ چہ گر 1220 ہمے دوران مارا ہوتانی حکومت نظر آئے گئے۔ تو گڑا ما اے سمجھگ اے قصہ ہمدا جے مختلف کتاب بلوچاں، ڈاکٹر حمید ءِ دگرانی ہما درسیں کتابانی ریفرنس ءَ ما اے قصہ ءَ را پیسرا کلیئر کو، قصہ چون ایں۔ سمپلیں قصہ اے، اے داں بھمبور ہما ٹائما، مطلب یہ میتے نہیں، میتے نہیں، چی مت، یہ مت، یہ وجہ بھی نہیں کہ شاہ عبداللطیف بھٹائی حوالہ ہے، اے مزنیں چیز کہ انگریزاں بھی کار کتا، دگراں کار کتا۔ شاہ عبداللطیف بھٹائی ہما قصہ زرتگاں ہرچی موجود بیتگاں۔ ٹھیک، ہرچی سرزمین تو جانتا قصہ سندھ دگہ باز ہاں، لیکن آئی شاہ لطیف آیاں ٹچ نہ کو، ہمدا چہ نہ کتی کہ قصہ ہرچی ہستاں ہما، اے مت نہیں۔ دومی ہبر چی کہ تو بمبورا چہ در کائے، دانکہ کیچ ءَ میری کلات تک روئے، ترا اے قصہ ءَ کجا نہ کجا مردمانی گورا، ہما وتی پیرکانی، بلکانی، ہما قصہ وتی انگت تک سینہ بہ سینہ یاد آں کہ ایشی مطلب ایں قصہ وتی جاگہ ءَ ہستیں، ہمدا چہ مردم اے ہبرا کنگا ایں۔ دگہ ہبر چی است نہ کنیں، چی ہبر؟ مثلاً ما در کائیں، بمبورا چہ ملیر ءِ ذکر کاں، شاہ عبداللطیف ملیر داں ہستیں۔ ٹھیک ہے، دیما کائیں مارا پانوار و جبل ءِ ذکر کاں، وتی شاعری توکا آ وتی جاگہ موجود ہیں۔ للہ ءِ پڑ ہبر کاں، للہ گراناز ءِ قصہ بلوچی، آئی پدا ادا قصہ، للہ پڑ ءِ ذکر کاں، شاہ عبداللطیف آ بھی ہمیں روٹ سرا موجود ہیں۔ ٹھیک ہے، یک جاگہ ما رہے ہیں ادا بروئیانی میتگے کہ آئی کور کناری ءَ وتی ما فوسل بیتا، وتی تھالی آئی تو آرت ایریں لگگ ءَ انچو۔ بھی سسی دا نشتہ بیتا، ایشی آرت ایر کوئی بلے کہ سسی ہما آرت زرتا نہ زرتا، بلے آئے قصہ ءِ ذکر اودا ضرور بیگیں۔ اے داتگے۔ بلے ما اگر چاریں کہ سندھو دریائے ہمے جو شاک ما گوشیں ہرچی ہمے کئیت ایں، اے 1250 ءَ چہ رند ایں۔ آئی چہ پیسر شہداد پور، حیدرآباد اے روٹ ایں۔ تو قصہ 1250 ءَ چہ پیشر ایں۔ تو اے سیون والا ہبر بھی ما گو کہ اے نہ ایں۔ اے ہمدا بمبور نزیک ءَ یک جاگہ استیں، آئی سسی دریا بھی گوشنتی۔ ہمدا کوانیں آثار استاں۔ ہمودا یک ہندو وزیرے بیتا، اودے چہ کسانیں کسانیں اسٹیٹ بیتگاں، ریاست بیتگاں۔ تو آئی نیام اسٹیٹ یک راجائے بیتا، آئی وزیر بیتا، آئی ہمودا چہ ایشی ءَ را گوں صندوق مندوق توکا مان نہ کتی، صندوق و بڈی۔ یک بوجیگے زرتا، آئی توکا صندوق توکا مان کتی، ایشی وتی نگرانی ءَ کہ بمبور ءَ چہ آ علاقہ چو دیر نہ، 7 8 کلومیٹر ایں۔ 7 8 کلومیٹر ایک ادا رسی محمد دوبی ءَ ملی، آئی چہ رند آ واپس بی۔ آئی توکا سجیں قصہ ءَ وتی لکھی کہ اے ہندو ایں۔ چک وتی شاہ عبداللطیف بھٹائی بھی ذکر کن کہ ہندو ایں۔ شاعری توکا دگر ایں۔ آئی اولاد نہ بی، باز سر پیری ءَ اولاد نہ بی، گڑا ایشرا سنبھالی۔ سنبھالگاں چہ رند گڑا پنو ءَ را خبر کپی اودا چہ کہ قافلہ رواں کائیں ادا چہ۔ تو ہوتانی زیادہ تر قافلہ جو استیں ہمیں خوشبو دگہ چیز کاراں، بلے ما سندھی تو کستوری گنے، مئے گورا نازبو، ہما جنگلی نازبو، آئی توکا بو باز ایں، کھتوری ما کنتی، ہما ایشانی زیادہ۔ نازبو ہمیں کہ مئے کرا مکران ریحان گوشگ بی۔ ریحان گوشگ بی، شما فارسی والا بھی ہما ریحان کنا، مئے گورا ما نازبو ایشرا کنے، یا کیچے دمگا نازبو گوشگ بی۔ ہاں، ہمیں۔ تو ہمیں زیادہ ادا ضرورت بیتا آئی ہے۔ تو ایشاں ما وارینتا بھی، اے آرتا بھی۔ اور انچو پنو ءَ خبر کپی کئے داں، ایشی ءَ را گندی، رشتہ لوٹی، آ گوشنتی بھی تو مزن سردار باندا یل دے روے، ایشی نام ہمدا نندا۔ اے سجیں کنڈیشن اتکاں، گو ایشی دوبی دگہ زار گراں کہ تو وتی جنکا ڈنا دے گئے۔ پنو پدا نہ روتی براتا رواندا۔ آئی پتا علی ءَ خبر کہ بھی اے شتا اودیں دوبی گو مسیر کتگی۔ آ شاہ عبداللطیف بھٹائی اگر شاعری ما وانے، آ چو نوشتی کہ زبردستی بیارے۔ شما برے پنو ءَ را بیارے۔ راضی کنے بیارتی۔ اے کایاں اشی ءَ داں چے شپ ءَ شراب وارے نا، اے سسی واب کپی، اے ایشی ءَ را اشتا سر بنداں، اداں اے در کایاں رواں۔ تو اے در کئے پشتا سسی۔ نی ہبر ایشیں کہ مردم گوشنگ اچکیں بلائیں بمبور، سسی ایک وچی صدرت کا۔ دومی ایک زال مرد قصہ ایں، اے داں بمبور سجیں قصہ نہ ایں نا۔ دوبی یعنی قصہ، دوبی آ بیر میں اگر غریب کم ذات ہاں، دگہ مردمانی چے سرا درد ایں۔ آئی ءَ دگہ درو من ءَ کتم، من زاناں، پنو زاناں، دومی ہما وقت ءَ مئے سماج، اے وقت ءَ بلوچستان ءَ، مئے کوستان ءَ، تو بیچارے جنین انگت ایک وار درکایاں روگاں، وتی سیراں مردمانی ملگ ءَ، اے ضرور نہیں کہ اینی گوما مردین مور بہ بی۔ اور دومی ما رچرڈ برٹن ءَ یا دگراں وانیں، تو مصر ءَ چہ، کیچ ءَ چہ قافلہ اتکاں، آئین گوما اور ایکوا ایکوا جنین بھی بیتگاں۔ ہمودا آئین وتی ہما ہرچی چیز آرگی بیتے بندران سرا۔ تو اے بھی ہبر نہ کہ ایکوا جنین ءَ درتکا چش بیتا، اے بیتا۔ اے درسیں چیز ما آئی توکا لکھتگاں۔ ہمے نمونہ اے داں چہ درکئے، وتی حب ءَ جو لنگ لوار کننتی، ہمودا چہ حب ندی ءَ پار کن۔ دومی ایشی کہ ما اگر انگریز دور ءَ ہرچ نقشہ بنتگاں، آیاں چاریں کو ہمے روٹ سرا لکھتگ سندھی توکا گستیں جو نقشہ سندھی بنتگ انگریز دور ءَ، کیچ وارو رستو یا اٹھن وارو گس، منا اشترانی راہ، کیچ ءِ راہ۔ تو ہمے راہ ہرچی ما گتا، ایشی ما پورے میپنگ کتا، نقشہ داتگاں۔ تو اے رو پیسرا 4 ءَ چہ آ روڈ بھی بیتا نا، تی انی گنج کوسٹل ہائی وے۔ لیکن اے 4 کور سر رسی، آئی چہ رند چہ 4 کور ءَ تو چارے ماضی ءَ سمندر ءِ آپ جو استیں سہی روڈ ءَ بند کنتے نا۔ اے ڈاکٹر نبی بخش بلوچ 1958 تک لکھی کہ کدی ما شتے بھی سمندر ءِ آپ ہمیں روڈ تک اتکا بیتا۔ اے باز مشکل نے رستے، ہمدا چہ ایشی را گوشتگ، اداں چہ تو رو کیچ باز دیر ایں۔ تو آواران ءِ روٹ اگر ہمودا چہ برو۔ اور یک کوانیں رستہ ہستے، آہاڑو جب کوہ ایں، ہمودا چہ کہتے ہیں کوانیں یک آثار ہستیں، کایاں رو کوٹ کننتی، آ باز کوانیں، آ چی آئی تک انگا ریسرچ نہ بیتا۔ ادا چہ ملیر نیمگا چہ ادا چہ ملیر اے ما نشتگیں، دیمی پاس وجہ نارا تر جبل، ما اشتگا 24 انچیں جاگہ ہستاں کہ آ شاہ عبداللطیف بھٹائی شاعری ہیں۔ ہما درستیں وتی جاگہ انگا تک موجود ہیں۔ اور ہما درو، ہما روٹ سرایاں ہر چر میں کیچ راہ گوشیں۔ کہ لطیف بھی ہمودا شتا، ہما ذکر تو کت کنتی۔ ہمیں نمونہ اے 4 چیا چے، 4 آ چے واپس بھی، چی، وڑنکار یا کلاکا ہستیں۔ اے وتی جاؤ لک، جاؤ یک لک آدمے۔ اے جو انی میں شیرین فراد تے ہمیں تک ایشانی قبر است۔ ہمچے پیسر یک علاقہ است وڑنکار۔ اودا رکھل شاہ آستان بھی آ۔ رکھل شاہ ترا خبر بھی کہ وتی اے وقت ءَ منی خیال ءَ ایران ءِ یا چابہار ءِ دگہ علاقہ جدگالانی ایشی چیئے بھی وتی مزنیں بزرگے، اے رو ہمانگو ایران ءَ، لیکن آئی جاگہ ہمدا بیتا ہمے روٹ سرا ہرچی جو کیچ ءِ روٹ ایں۔ اے ہمودا رسی، ہمودا ایشرا خبر کبھی پنو پت اجازت داتا، پنو واپس بیتا تو واپس ویداں چے۔ نی اے واپس بھی وندرا، وندرا میں سنگر پٹ کرنتی، ڈسٹرکٹ لسبیلہ ایں۔ ہموداں ایشی گوما اے واقعہ بی۔ نی دومی ما اے بھی لکھتگ، اے عقل تسلیم کان، دعا لوٹتا، زمین ترکتا، آئی توکا شتا۔ ما چاریں سائنس ایں، مئے عقل ایں، اے چیزا تسلیم بازیں نہ کناں۔ تو ما اے لکھتگ، آ جاگہ اگر تو شتا وے، تو ہر جاگہ درگاہ ایں، آوداں تو بچارے مزنیں مزنیں، چو ما زلزلہ کئے، زمین پچ ترکی، ہمیں، بالکل ہمیں نمونہ ایں۔ یہاں تو ہما وقت زلزلہ اتکا، اگر ما تاریخ چاریں، کہ ہمے دوران 2000، مئے خیال ہے کہ اے 1220 ءِ ہمے دوران ہے۔ ہمے دوران ایک زلزلہ بھی بمبورا چہ گر، دیبلا چہ گر، اے پورے بلوچستان ایریا میں زلزلہ اثر کپی۔ ٹھیک ہے، یا ہما دوران ایشی ہم اے واقعہ بیتا، یا ہمے کڈن توکا اے تچگ ٹائم کپی، کپی رندا پنو کئے آ بھی وتر ہمدا دور دا ہمدا ایشی قبر یکیں جاگہ بنی۔ اور ایشی برات یکے اور بھی نرو، آ ہمدا نندی پدا سون میانی اسیر کن، آ ہمودا نندی پدا نرو۔ اے مئے، ما ہمے نمونہ ایشی را ریسرچ کتا، اے کم کم کراؤن سائز توکا اے کتاب 300 پیجے گئے۔ کلر تصویراں تو ٹوٹل۔ پدا ما اے ومدا کو ما نی پنو میری کلاتا ما چاریں۔ چہ میری کلاتا بھی ما پنو کلات بھی۔ ہمے کتاب چھاپ بوتا؟ ہاں، چھاپ بیتا، چھاپ بیتا۔ ایشی 24 مارچ ایشی لانچنگ سیریمنی بیتا۔ اور اے وقت باز تیزی سرا اے کتاب جو ہستیں، جو مارا رپورٹ آئے گئے کہ شاہ لطیف چیئر ءَ چھاپ کتا اور تیزی سرا ایشی اے سیل بہ گئے۔ اور نی آ دومی ایڈیشن تیاری توکا، 2 ماہ توکا اے کتاب اردو یا بلوچی ورژن کدی چوشیں نی، انگلش توکا مئے آئی بی پروفیسر ہستیں، یہ وتی، یہ خیال ہے کہ مئے انگلش توکا ایشی بکن کہ چھاپ کتا شاہ لطیف بھٹائی چیئر ءَ۔ تو ما سلیم میمن گوں ہبر کو، آئی گو بلوچی کسے بھی تیار بی، ایشرا ٹرانسلیٹ کن، چھپائینگ مئے ذمہ داری ایں۔ انگلش ہرچی تیار کنتی، اردو ہرچی تیار کنتی، چھپائینگ ذمہ داری مئے گے۔ اے است، اے ہبر ایں۔ اے باز مزنیں کارے تئی گوما دیمتر تئی ایدگہ کتابانی سرا باز ہبر تران بوت کا۔ واجہ گل حسن کلمتی، ما تئی منتوار ایں کہ تو مارا وہد دات، وتی گران بہائیں وہدا۔ شرپمنداں، اے مئے راجی مڈیاں، راجی ہستیاں کہ آ اگاں کجام زبان یا کسے نبشتہ کنگاں، بلے آ بلوچ ءِ بابت ءَ نبشتہ کناں، بلوچ ءَ پٹ ءُ پول کنگاں، بلوچانی کارست ءَ پٹ ءُ پول کنگاں۔ واجہ گل حسن کلمتی ءِ کتاباں شما اگاں سندھی وانگ زانے تو المی آناں بوانے، مارکیٹ ءَ رساں، اے بلاہیں مزنیں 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 ادارہاں چھاپ کتگاں۔ تا اے مراگش ءَ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیے۔ باقی آوندے میار باوٹی۔